سامي عباس شاب في مقتبل العمر، خجول، لا يعرف الحياة إلا القليل، ولأنه يعيش وحيدا فهو حريص، ينام دائما في يقظة. Moi, sur YouTube, je risque. Je risque avec mes projets de partager ma vraie mémoire qui a une histoire. J'ai parlé de Peter Gabriel, David Rockefeller. J'ai parlé aussi de Britney Spears, Prince, Cat Steven et aussi de Joe Dassin. Donc, dans l'histoire de Britney Spears, là, nous aimions l'Égypte. Et c'est un peu compliqué, mon histoire. C'est que ça doit dater aux alentours de 90, 91, 92, 93. Où est-ce que j'aurais eu une enfant avec Britney Spears? Mais, vous savez, tout est très compliqué. Les changements de corps, les chirurgies plastiques, etc. Sur Facebook, j'ai rencontré une Égyptienne qui s'appelle Annie, qui vit en Égypte. Elle se souvient sûrement de moi il y a 2 ou 3 ans. Où est-ce que... nous nous étions entendus que la mémoire m'était revenue à partir de que j'étais son père. Mais ce qui est compliqué, on était arrivé à la solution, c'est que Annie, le nom ressemble à Britney. Donc, elle serait la fille de Britney Spears et ma fille. Mais, je lui ai proposé d'avoir un bébé. Donc, elle m'a laissé là. Elle m'a laissé tomber. Elle n'est plus amie avec moi sur Facebook. مدام باكينام امرأة متصابية تعشق الرجال. انت واقف لوحدك؟ ايوه. يا حرام، ما عندكش دليل فاهم؟ لا بس قشطة عادي. انا اسمي بكيلان، هو ده اللي عامل مقولي بكيلان، بس اسمي بقى؟ شوقي، بس اوعى تكون حد. لا لا خالص، انت اسمك ايه؟ انا سامي كله. مش فاهم حاجه. حضرتك بتشرب حاجه؟ اه. عايز اشرب كاس كمان، اصل انا عايز ادخل من الاخر.
انا عايز اسكن من الاخر. انا عايز اشوف عندك عندك او ايس كريم فانيلا. لو ما لقيتش حتى يجيب موز. عايز رحت فين؟ ما جنبك هنا يا لسه شويه يا اخت الليله. فوقي انت اتمرمطت خلاص. قومي قومي براحتك. مش فاهمه حاجه. ساعديني حضرتك. ساعديني. ايوه ايوه اسمك دكتور. ايوه الله يبارك فيك. عارف حضرتك فين؟ صحيح يا عربيتي فين؟ تسألني انا يا عربيتي حضرتك؟ اه حضرتك مش مشبع على اي واحده من الاربعه كده؟ لا انا شوفها اعرفها على طول. ايوه ايوه طب مفيش حاجه عربيتي. ايوه يا سبحان الله. الله يخرب بيت فؤاد يا مدام. ده كابوت عدم سكربه يا مدام. احنا في الشارع. حب اسوق انا؟ لا اوكي حب اسوق عشان افوق. اوكي خلاص خلاص انا بقى انا متحول على كده. اوكي ما تشمل سوق حضرتك. مش دراني مين عارف فين دريكسون اهو. اه المفروض ان انا اللي اسوق يعني. بالظبط كده. بس هو بيبقى فكرني كل شويه كده ان انا اللي اسوق. الله يطمنك. على فكره اول مره اسوق فكره ممتعه. على فكره حضرتك غلطت مني. انا فاكرك ان انت اللي سايقه. انت اللي سايقه. انت طب اسوق. يا معلم انت بتعمل ايه؟ انت مش خالص. سكرانه سكرانه. جريت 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 جريت. يا معلم انت بتعمل ايه؟ انت بتعمل ايه؟ سكرانه سكرانه. جريت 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 جريت. سكرانه سكرانه. سكرانه خالص خالص يعني. العب بطلوا حاضر.